بابا تون ته مان کي اصلي ڪنفيوز ڪري ڇڏيو آهي. جڏهن مان توکي چوان. اهو ڪهڙو طريقو آهي تميز سان ڳالهايو پهريان ته. مان نه جڏهن منهنجي پيمينٽ توهان سان ڊن ٿيل هئي لک رپيو پوء توهان ڪيئن ٿا چئو ته مان توهان کان 3000 وٺان اهو ڪو طريقو آهي منهنجي پيمينٽ پوري ڏيو. نه ڪنهن ڪنهن کي لاس به پوندو آهي ٿورو ان جي باري ۾ به توهان سوچيندا ڪيو نه. لاس پيو آهي؟ جي. ڪهڙو لاس پيو آهي؟ اصل ۾ ڪجهه اسان جا سسٽم جيڪو آهي هيڏي هوڏي ٿي ويا انهي ڪري اسان جو لاس پيو لاس پيو آهي. نه توهان جا سسٽم هيڏي هوڏي ٿي ويا آهن ته ان ۾ لاس جو ڪهڙي ڳالهه آهي. نه توهان جو ڪمپرومائيز اسان سان نه ڪندو ته ڪير ڪندو ڀلا. ڇا جو ڪمپرومائيز بابا پهريان ئي مان آلريڊي توهان سان الاهي ڪمپرومائيز ڪري چڪي آهيان ٺيڪ آهي نه ۽ ٻي ڳالهه رهي لاسٽ جي ته ڇو پروگرام نه هليو آهي پروگرام هليو آهي. پروگرام ته هليو آهي پر اڌ هليو آهي نه اڌ کان انهي کان هاڻي انهي ڪري هاڻي ڳالهه ٻڌو توهان جي لک روپيا پيمينٽ هئي نه لک روپيو هئي نه هاڻي مان توهان کي 3000 ڏيان ٿو بس هاڻي نه هڪڙي ڳالهه ٻڌو ٿورو پيا ڪيو توهان مون تي ها اڌ پروگرام هليو آهي لک روپيا توهان 3000 ٿا ڏيو مون تي ڪو ٿورو پيا ڪيو ڇا. ٿوري جي ڳالهه ناهي، ٿورو ماڻهو اڳلي جي باري ۾ به ٿورو سوچيندو آهي. مطلب توهان جو توهان پهريان ته مون کي ايلاز پيا ڪيو ٺيڪ آهي مان توهان جو پروگرام رڪارڊ نه پئي ڪيان نه وري مون کي اهو ڪو لائيو شو عيد جي سيڪنڊ ڊي تي ڪرڻ جو شوق هيو ٺيڪ آهي توهان جي الاهي اصرار تي مان ٻين جي چوڻ جي ڪري توهان جو هي پروگرام ڊن ڪيو ٺيڪ آهي اها به توهان سان مان ڪمپرومائز ۾ ڪيان پئي ان کان پوء جيڪا پيمينٽ ڊن ٿي آهي اها ته مون کي ڏيو. مان توهان جي ڳالهه هر سڀ سمجهان ٿو پر ٿورو اسان جي باري هل ٺيڪ آهي مان توهان کي اڌ پيمينٽ ڪيان ٿو بس. اهو ڪهڙو طريقو اڌ پيمينٽ ڪيو ٿا نه ڇا اسان فضول آهيون پنهنجا ٻچا ڇڏي ڪري اچون ٿا توهان وٽ پنهنجا گهر ٻار ڇڏي ڪري سک پنهنجو ڇڏي ڪري سفر ڪري اچي ڪري توهان جا پروگرام اٽينڊ ٿا ڪيون توهان کي ايتري عزت ڏياريون ٿا وڊيوز ٺاهي ڪري توهان جي لاء ويوز ٺاهرايون ٿا توهان ڇا سمجهيو آهي فضول آهيون اسان اسان جي پيمينٽ ائين کائيندؤ توهان چئو ٿا توهان جو پروگرام اڌ ۾ بند ٿيو آهي ته اسان جي ڪري ٿيو آهي مان پنهنجو ٽائيم ناهي ڏنو. جيڪڏهن مان نه اچان ته توهان مون کي اها اڌ پيمينٽ ڏيو ها نه ڏيو ها نه. هاڻي اڌ پيمينٽ وٺندي يا نه وٺندي مان اهو ته. بابا اها داداگيري پنهنجي پاڻ وٽ رکو. داداگيري جو سوال ناهي ڏس اڳتي به پراجيڪٽ هلندا نه ظاهري ڳالهه آهي مان ڪنهن کي گهرايم توهان کي ئي گهرائيندس نه. اڳتي توهان جا اها افعال هوندا ته مان اڳتي توهان سان پراجيڪٽ ڪرڻ جو سوال ئي پيدا ناهي سوچيندس به نه جيڪڏهن توهان جا اها افعال هوندا ته. اها بعد جي ڳالهه آهي بهرحال مان اڌ پيمينٽ ڏني توهان وٺو ٿا ٺيڪ آهي. بابا ڇا مطلب آ وٺان ٿي توهان جو چوڻ آهي ته توهان جو پروگرام وچ ۾ بند ٿي ويو ٺيڪ آهي ستين بجي کان توهان جو پروگرام هلي پيو ان جي ڪمپيئرنگ مان ڪئي آهي رات جي هڪ بجي تائين هڪ بجي تائين گهڻا ڪلاڪ ٿيا مونکي ٻڌايو اٺ نو ڏهه 11 12 هڪ ڇهه ڪلاڪ اهي ڇهه ڪلاڪ اڃا ٽي يا چار ڪلاڪ هوسٽنگ هوندي آهي ڇهه ڪلاڪ توهان جي مان پروگرام جي هوسٽنگ ڪئي آهي اڃا پروگرام ناهي هليو ڇا مطلب چار پنج راتون پروگرام هلائڻ جو نه پوء توهان کي ان پروگرام ۾ عزت نه ملي ڪيتري توهان کي عزت ملي توهان کي ڪيترو اڇا توهان جي پروگرام جي ڪري عزت ملي آهي ظاهري ڳالهه آهي توهان آيو توهان کي عزت ملي توهان کي ڪليپنگ ملي توهان کي هر شيء خدمت ٿي توهان جي نه ٻيو ڇا ٿيو واقعي هي ته توهان جي وڏي مهرباني سر جو توهان جي پروگرام جي ڪري مون کي ايترو مان مليو مون کي ته ماڻهو سڃاڻيندا ئي نه هيا توهان مون کي گهر مان هڪڙي اڻ ڄاڻ مائي کي تان کڻي آيا آهيو پروگرام ڏنو آهي توهان جي ڪري ايترو مان مليو آهي توهان جي وڏي مهرباني. هاڻي بس ٺيڪ آ بس مان توهان کي اڌ پيمينٽ ڪندس. ٿورو ڪندا مون تي. ٿوري جو سوال ناهي بابا ڪنهن سان ڪمپرومائيز ڪرڻو پوندو آ اهڙي ڳالهه ناهي بهرحال. توهان چئو پيا ته مان سڀني کي هن کي ايترا ڏنا آهن هن کي ايترا توهان کان ٻيا ايتري ايتري پيمينٽ وٺندا هوندا توهان ٻين جو حق کائڻ ڄاڻيندا هوندؤ پر مان ڪنهن کي پنهنجو حق ناهيان ڇڏيندي سمجهه ۾ آئي ڳالهه مون کي منهنجي پيمينٽ پوري کپي جيڪا ڪمٽمينٽ ٿيل آهي اها پيمينٽ مون کي کپي کپي کپي. اها ڳالهه آهي. جي بلڪل اها ڳالهه آهي. ٺيڪ آهي پوء توهان کي مان جيڪو توهان کي وڃڻ ڪرڻو آهي ڪجو. ڇا مطلب هيڏي ڳالهه ٻڌو هيڏي. ڇا مطلب آ جيڪو ڪرڻو آ ڪيو. توهان جي لاء هڪڙي آرٽسٽ جڏهن اسان توهان جي لاء ويوز وغيره ٺاهيندا آهيون توهان اسان کي ڪاسٽ ڪندا آهيو ڇا ڪندا آهيو ميڊم سر پليز اسان جي لاء ويوز ته ٺاهي ڏيو سر اسان جي پروگرام کي هائي لائيٽ ڪرڻ جي لاء توهان پنهنجي لاء ڪا ويڊيو ته ٺاهي ڏيو توهان هي ته ڪري ڏيو هي ته ڪري ڏيو اهو ويوز ان جي لاء توهان ٺاراهيندا آهيو ته جيئن اسان کي ڏسي ڪري ڇو ته اسان پبلڪ فيس آهيون اسان کي ڏسي ڪري ماڻهو اچڻ توهان جي پروگرام کي اهميت ڏين سڀ گڏجڻ ۽ ٻه رپيا توهان ٻين کان ڦري سگهو ان ڪري ائين ڪندا آهيو نه پر جيڪڏهن اهو نه وساريو جيڪڏهن اسان ويوز ٺاهي ڪري توهان کي عزت ڏياري سگهون ٿا ماڻهن کي گهرائي سگهون ٿا ته توهان کي بيستو ڪرڻ جي لاء به ويوز ٺاهي سگهون ٿا. هل ٺيڪ آ توهان کي ملي ويندي پيمينٽ بس هاڻي توهان گهڻو غصي ۾ نه اچو توهان کي پيمينٽ ملي ويندي ۽ جيڪو منهنجو نقصان ٿيو خير آ ڪو مسئلو ناهي توهان جي مٿان قربان آ بس. مطلب ويڊيو جي ڊپ کان ته هاڻي توهان مون کي پيمينٽ ڏيو ٿا. نه اهڙي ڳالهه ناهي مان. جيڪڏهن اها شيء عزت سان ڏئي وڃو ها ته ڇو اها شيء ڪرڻي پئي ها مون کي. مان چيم نه بس هاڻي توهان کي پيمينٽ. معنيٰ جيڪو آرٽسٽ توهان سان تميز سان ڳالهائي ٿو، توهان جو ادب ڪري ٿو، خيال ڪري ٿو، ان جي پيمينٽ توهان کائيندؤ. ڀلا توهان اسان سان تميز سان ناهيون ڳالهائيندا. اهو ڇا جو طريقو آهي؟ ٻيو ڪهڙو طريقو آهي ڀلا؟ توهان کان وڌيڪ عزت اسان جا گهر وارا ڪندا آهن، منهنجا ڀائر، پيء، منهنجي گهر ۾ سڀ منهنجي عزت ڪندا هوندا، ٺيڪ آهي نه؟ جيڪو ماڻهو جنهن شيء جي لاء اسان نڪرون ٿا پنهنجي روزيء جي ڪري، اها شيء نٿي ملي ته ڪهڙو فائدو؟ توهان جي ان عزت جو مان اچار ٺاهيندس خالي. نه توهان کي عزت ڪاٿي ملندي آ توهان کي اسان بس ائين چئي هاڻي ڇا هاڻي چوان مان توکي ڇا ٿو چئي سگهان اهو پنهنجي لينگويج کي نه پاڻ وٽ رک تميز سان ڳالهاء منهنجي پوري پيمينٽ ڏجان ۽ هاڻي هل هتان. هل ٺيڪ آ توکي ملي ويندي پيمينٽ وري. سڀ اچو هڪڙو منٽ ڪيئن رهيو ناظرين هي ريئل نه هيو مذاق هيو هڪڙو پرينڪ هيو مذاق نه هيو دراصل اهڙو هڪڙو واقعو ريئل ۾ ٿي چڪو آهي اسان وٽ ڪجهه اهڙا ڊائريڪٽر آهن سنڌي ميڊيا جي ڳالهه ٿي ڪيان ڪجهه اهڙا ڊائريڪٽر آهن سنڌي ميڊيا کان علاوه به ٿي سگهن ٿا اردو ۾ به هوندا جڳهه جڳهه تي اهڙا ڊائريڪٽر هوندا بلوچي ميڊيا ۾ يا جيڪي به آهن ميڊيم انهن ۾ آهن پر مان پنهنجو تجربو هي منهنجو ريئل تجربو هيو هي اهو ڊائريڪٽر ناهي ويچارو. بهرحال مان هڪڙي ٻي ڳالهه ڪندس ۽ انهن ڊائريڪٽرن کي هڪڙو مان ميسيج ڏيڻ ٿو چاهيان ڪو به پروگرام ڪيو ڪاٿي به ڪيو اڳ ۾ اهو سوچيندا ڪيو ته نفعو آهي يا نقصان آهي پر جيڪي به اسان اخراجات پورا ڪري پوء انهي پروگرام ۾ هٿ وجهون ڇو جو آرٽسٽ ڪو ڪاٿون ٿو اچي ڪو ڪاٿون ٿو اچي انهن کي پنهنجي پيمينٽ ڏيڻي پوندي آهي پوء ان جي نقصان تي ڇا به ٿئي بهرحال ڪو به آرٽسٽ جو ان کي ڏک نه ڏيندا هي عجيب آهن مون کي سمجهه ۾ نه ايندي آهي هي جيڪي ماڻهو چون ٿا ته اسان کي نقصان پيو اسان پيمينٽ گهٽ ڏينداسين پر جڏهن انهن کي فائدو پوندو آهي ته ڇا آرٽسٽن کي وڌائي ڏيندا آهن قطعن به نه پوء مان آرٽسٽن جي لاء ائين چوندس ته اهي آرٽسٽ جيڪي خاموشي اختيار ڪري ٿا وڃن ادب لحاظ ڪرڻ ٿا اهڙن ماڻهن جو ادب نه ڪجي ڇڪي پنهنجو حق وٺجي جيڪڏهن ڇڏينداسين مان ڇڏيندس ٻين سان به ائين ڪندا ان ڪري مان ته ناهيان ڇڏيندي مان ان سان ائين ئي ڪيو هيو مجبورن مون کي هڪڙي وڊيو ڪلپ مون کي ٺاهڻو پيو ان ڏي موڪلڻو پيو پوء هن فورن منهنجي پيمينٽ مون کي موڪلي پر چوڻ جو مقصد آ ته ان شي بجاء جو اسان بدمزگي ڪيون هڪ ٻئي جي سامهون وري نه اچي سگهون ڪنهن پروجيڪٽ ۾ گڏ نه هجون ان کان بهتر آ جو ماڻهو پهريان ئي عزت سان تميز سان ٻئي جو حق ڏئي ڇڏي ته ڇو اهڙي نوبت اچي بهرحال thank you سو مچ هن وڊيو کي واچ ڪرڻ جي لاء اسان جو هي چينل سبسڪرائب ڪندا لائڪ ڪندا شيئر ڪندا ۽ هر وڊيو تي اسان کي ڪمينٽ ڪري پنهنجي راء جو اظهار ضرور ڪندا توهان ڇا پيا چوڻ چاهيو؟ مان به اهو ئي پيو چوڻ چاهيان ته ان وڊيو کي وڌ کان وڌ ڏسندا ۽ هن وڊيو کي اوستائين انهي تائين پهچائيندا جيڪو ڊائريڪٽ اهي پئسا کائن ٿا ٺيڪ آ. ۽ هي سڀ اسان لاء ويٺا آهن هي هي جسٽ هڪڙو پرينڪ هيو مذاق هيو ۽ هڪڙي ميسيج هيو هڪڙو هي سڀ آرٽسٽ بلڪل اسان زهر زندگي جي سيٽ تي آهيون ۽ مذاق به هئي پر ان ۾ سمجهو سچ به هيو اها حقيقت به آهي ته رڳو مذاق نه سمجهو بلڪل سچ به آهي ته بابا منهنجي جان ڇڏيو مان توبه ڪئي. ۽ اچا اهو توهان ڇا ٿا چئو سر اهڙن ماڻهن کي سبق سيکارڻ کپي يا نه جيڪي کپي ائين ڪن ٿا. کپي بلڪل کپي ڇو ته اسان پنهنجو پگهر ٿا هتي اچي وهايون ان کان پوء ٽائيم ٿا ڏيون راتين جون راتيون ڏينهن جا ڏينهن ۽ وڃڻ مهل اسان کي پيمينٽ نه ٿئي يا گهٽ وڌ ڳالهائين يا رهندو اسان کي چون ڀا توهان غلط هو ته پوء توهان جي ڳالهه 100% صحيح آ. اڪثر ڊائريڪٽر ڇا ڪندا آهن اسان کي ڪاسٽ ڪري اسان کان محنت ڪرائي پوء ائين فيل ڪرائيندا آهن جهڙو اسان جي مٿان ٿورو ڪري ڇڏيو هجي. اها حقيقت آ ۽ وري اهو ڌمڪي ڪهڙي ڏيندا ابا ٺيڪ آ توکي پيمينٽ ٿيندي پر آئنده تون ابا آئنده آئنده ڪنهن ڏٺو روزي آ. ڏيڻ وارو رب آ تنهنجي هٿ ۾ آ ڇا بيشڪ. اسان پنهنجي محنت ٿا ڪيون پنهنجو پگهر ٿا وهايون ان جي روزي ٿي ملي نه ڪو توهان اسان کي کڻي ٿا ڏيو ڇا ها توهان ڇا پيا چوڻ چاهيو. برابر سچ آيو با سڀ سچ آيو. ۽ ناظرين هي جسٽ مذاق هڪڙو پرينڪ هيو هي سڄو سيٽ آهي ۽ هن ۾ سچائي نه هئي ايترو سيريس نه وٺجو مطلب هڪڙي اصلاح هئي ميسيج هيو جيڪو مان ڏيڻ پئي چاهيان جيڪو مون سان حقيقي هڪڙو واقعو ٿيو هيو ته اها شي مان شيئر ڪئي ان جي ڪري ته جيئن اسان اهڙن ماڻهن کي سبق سيکاري سگهون باقي هي اهو شخص نه هيو ويچارو غريب ان کي سيريس نه وٺجو thank you ايڊي صاحب thank you so much thank you مهرباني.